سلام البنات، نتمنى تكونوا بخير. رجعت معكم اليوم باش ندير لكم tutoriel maquillage لليالي نتاع الشتاء. Donc هذا المكياج هذا c'est pour les soirées. نتمنى هذا المكياج هذا ينال اعجابكم. غادي نشرح لكم étape par étape. تندير la base نتاعي نتاع Urban Decay و la paupière نتاعي بهذه الطريقة هادشي. واليوم غادي نستعمل la dernière palette نتاع Urban Decay، هي la Vice 3. Donc غادي ناخذ هذا اللون هذا وغادي نديرو بهذه الطريقة هادي بواحد ال pinceau fluffy نتاع Real Techniques بهذه الطريقة هادي، وغادي نفلوتي من بعد بواحد ال pinceau نتاع سيغما. غادي ناخذ واحد ال pinceau اخر نتاع سيغما اللي داير بحال هكا، وغادي ناخذ واحد اللون اللي هو تيكون شي شوية مغلوق عليه وتنديرو في le creux de paupière هادي بهاد الطريقة هادي. و bien sûr غادي نجي après نستومبي بال fluffy نتاع سيغما. Ensuite غادي ناخذ واحد اللون اللي هو تيكون clair، غادي ناخذو بال pinceau. هاد ال pinceau هادو تلقاوهم في les palettes نتاع Urban Decay، وغادي نديبوزيه بهاد الطريقة هادي. Après غادي نجيو نفلوفي عاوتاني بال pinceau نتاع سيغما. ناخذ واحد اللون اللي هو تيكون عاوتاني clair وتنحطو تحت الحجبان نتاعي باش نقيهم، وتنديرو مع تاني في la naissance نتاع العين نتاعي. Ensuite تنخذ واحد l'eyeliner نتاع Benefit اللي تنديرو بهاد الطريقة هادي. Donc هذا l'eyeliner رائع جدا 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 جدا، ماشي هي édition limitée، غادي تلقاوه مثلا تيتباع في عند Sephora. Ensuite تنخذ واحد ال crayon jambon تاع سيفورا اللي تنحطو بهاد الطريقة هادي. Après تنخذ واحد un fard اللي هو تيكون mat اللي تيكون في la Vice 3، وتنحطو بهاد الطريقة هادي بواحد ال pinceau نتاع Real Techniques. Ensuite تنخذ واحد القلم ابيض اللي تنحطو انايا بهاد الطريقة هادي في la muqueuse نتاع العين نتاعي، وهذا القلم نتاع Make Up For Ever. De toute façon غنخلي لكم جميع المعلومات على هاد les produits اللي تنستعمل في la barre d'informations. ال mascara اللي تنستعمل انايا هي نتاع Yves Saint Laurent، وتنصايب الحجبان تاعي بال kit نتاع Benefit، وتنفيكسي الحجبان تاعي بالماسكارا نتاع الحجبان نتاع Make Up For Ever. Ensuite غادي ندوز للبشره نتاعتي، تنستعمل la base نتاعي نتاع Bobbi Brown، هي la base اللي ما تتخلي ليا الماكياج نتاعي يضل ليا الليلة كلها. Ensuite تندير l'anti-cernes نتاعي نتاع Bobbi Brown Warm Naturel. كريمات، وحده نتاع ناس اخرى ال BB crème نتاع ديور، نخلطهم وتنستعملهم فوق الوجه نتاعي بال pinceau نتاع Real Techniques. تنخذ انايا la poudre bronzante نتاع Guerlain وتندير بها ال contouring نتاعي بهذه الطريقة هادي. ما تخلعوش، après غادي نفلوتي كلشي بال kabuki نتاع Real Techniques وغادي يعطيني واحد ال résultat اللي هي زوينة بزاف بزاف بزاف. تنساوش المنخار نتاعكم، الا عندكم شي منخار شي شوية كبير بحالي ما تنساوش تا هو ديروا ليه شي شوية الدلال كما تنقولوا حنايا في المغرب باش تجيو مازال تصغروه. تنستعمل ال blush نتاعي نتاع Guerlain اللي تنستعملو بهذه الطريقه هادي بواحد ال pinceau اللي هو غزال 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 نتاع Real Techniques. Vraiment تنصحكم الا لقيتوه في شي بلاصه غير شريو. تنستعمل après l'highlighter نتاعي نتاع Dior اللي هو l'highlighter غزال غزال ولكن malheureusement, c'est une édition limitée. Après تنستعمل ال crayon تاع Sephora بهذه الطريقه هذه باش العكر ما يفيليناش في السهره نتاعنا. Ensuite تنستعمل واحد العكر اللي هو تي غادي يكون تيشبه لي لا بدا غادي يكون تيشبه لي انا هذا اللي تنستعمل نتاع Yves Saint Laurent. De toute façon غادي نخلي لكم النمره نتاعتو في la barre d'informations الا كان هادشي تي intéresser كم. Voilà, قربت نكمل. تندير juste des petites retouches لا بدا تندير la poudre matifiante نتاعتي باش les zones T ما تبقاش تبري ليا في السهره نتاعتي. Après تندير quelques petits accessoires وهذا ال look نتاعي avant وهذا ال look نتاعي après. كنتمنى هذا النوع من هذا المكياج هذا ينال اعجابكم. الى عندكم اي اسئله خليهم ليا في la barre d'informations. نتمنى لكم امسيه طيبه وكما تنقول ديما اعتني بنفسك وكوني الاجمل. نهاركم سعيد.